دادے، ہاں؟ او نو خواجہ ہندادے۔ بڑزو سے بھاز مش سے۔ حلوائی مس۔ او خواجہ دادے پارہ آپک، ماسے تے پارہ آپک۔ او۔ دا مس کرے تک تک کرے حلوائی ہندادے مش پارہ۔ اچھا، حلوائی مش دادے۔ او، داڑا داڑے رخت ہم بھاز خننگک۔ او، داٹی خط ارے خواجہ، داٹی کسور ارے، گون ارے۔ نہ، دا رخت آتے گڈنگ گلک ہاں، رکھے، رکھے، رند کے نے چپ خلنگ گلے نا داڑے نے۔ سائیڈ خلنگ گلے پن ہچ جائے۔ ہاں، ہاں، ہاں۔ مست نا مست نا سیل پن۔ داسہ دہن یار رخت زیادہ سوڑ پھرم زیادہ مریک۔ او داڑے پھر مننگ it پھر بھی یکو مریک۔ ہنداڑے نا؟ او، یہ خبر ہندن رخت بھلو کو مشین تا رخت شاتے دے فقط۔ بس صحیح، دافتے گڈوئی ءِ، ایلو ءِ، ہاں، رکھ کروئی ءِ۔ تاکہ دا خط آک بچیر والا، ہاں، پین برسات مرے۔ پرم کننگ ٹی ءُ۔ ہاؤ۔ اگہ بھلو حساب سے جا کے دیکھ کلنگ، دے ٹکٹ حلوائی پارہ تہ۔ ہاں۔ دیکھ کلنگ it دادے پارہ پھر گا، صحیح تا پھر مسنی۔ اچھا، ہاں۔ دیکھ کلنگ ءِ انت پارہ؟ دیکھ کلنگ پھر نا مش۔ دے ٹکٹ پارہ حلوائی۔ ہندانا؟ ہاؤ۔ ہاں، مش ہندا اسٹ ءِ۔ بس ایمون تے، ایمون تے ایک اچھا، نا۔ دا مش ءِ پارہ۔ ہاں، پھر دادے پارہ دیکھ کلنگ ٹی، انت ٹی، خضدار پاسو ٹی۔ جان تو رخت پھل کرے۔ پرپک ہندا تو۔ پرپک۔ ہاں، پرپک۔ رکھ نا۔ ہاں۔ رکھ نا، پرپک ہندا پار واجی۔ فوٹو کھلالو۔ کے بن؟ ہاں۔ صحیح۔ دا کہ نہ دا سخا دا بھائی دا ہا چکر دا۔ ابے ہندا دی پارہ۔ ابے ہرا دے؟ دا او پیڑا کو دا ایلو پچا۔ ابے دا دے؟ او پیڑا کو او خاص۔ ابے کمو۔ ہاں، ای ریلم کو نو دے۔ او ریلم کو نو پھل کے نہیں شیلو۔ شیلو پر پورا زمون ٹی بری او کاشمو۔ او نہیں رے۔ او دا دخل غلہ کننگ دا، غلہ۔ نہ، دا دوائی سے یا جانور کنیک تا؟ The T مال کنے، دا دوائی استعمال کپہ مرو۔ مال کنیک تا؟ او دا میل کنے۔ ہاں۔ او دا میل کنے دا۔ بیر بوٹو۔ او بیر بوٹو دا غلہ تے کنے، نو غلہ تے کنے، خور واہ، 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 واہ۔ ٹھیک۔ اچھا، دا حکمت نا گڑاس بھی ارے؟ ہاں، نا حکمت دے۔ ہاں۔ او خن تنس کرے چاٹیا مائی تخانوا دوائی تے۔ ہاں۔ ہندا دوائی تا نیٹو تان سلاک تن نا قدرتی گڑا۔ دا سخت ہنینے بھائی۔ ہاں، نا وزن نا کاریم۔ بھاز ہنینے دا۔ ہندنا بوچا تان کرے۔ دیر ارے تے دیر۔ دا ہندنا بوچا تان دیر انت انگا۔ شاد نا ہیٹ کرنے جوڑ شادی کرے۔ داڑے دیر ارے دا۔ ہندا قدرتی کرے۔ داڑے۔ ہاں نا۔ ہاں، ارے۔ دادے۔ لے۔ اے ہلے۔ قدرتی گڑا اللہ نعمت ہم۔ اللہ کے انت کرنے۔ سنینو۔ اللہ۔ اسہ پنجرے کمبو یار۔ ہر دا رستہ تے بھاز مزیدار۔ اللہ نا مخلوق ہر رستہ۔ دا انت اسے؟ دا کہ ارے، دا میل تا چنکا ءُ چوریک مریرہ۔ ہاں۔ ہموفتا جاگہ چل ئنا۔ دا چنکا چور دروازہ چنکو۔ ہاں، چنکو دا دخل۔ خوڑدہ دغر۔ خوڑدہ دغر چنکا دا۔ سیٹ ئنا۔ ہاں، سیٹ ئنا تا۔ چلو ٹھیک۔ دا سنگر پارہ؟ ہاں، دا سنگر پارہ۔ دا زی کاشمو؟ دا کاشمو۔ دا پاٹ، دا کاشمو۔ ہاں۔ دا بس دا کہ مطلب ہاں۔ اچھا، دا انت اسے، دا بھی سنگر اسے؟ دا سنگر اسے، ایلو کہ دا بھلا پہ ڈگی۔ ہاں۔ دا ہندا وجہ آن کہ داڑے بیرہ میل تنگ چل ٹی یخان جپ کیرہ، پھران جپ کیرہ۔ دا ڈگی تا دروازہ سے بھلو۔ او بھلو دروازہ ڈگی تا جاگہ۔ اے دغر آتا اے، دا ڈگی تا اے۔ ڈگی تا اے۔ دروازہ سے مچ بھلو، صحیح۔ بھلو سادر اسے نا۔ ہاں۔ دا بھی ڈگی کا ہے۔ ہاں، ہاں۔ دا کہ مطلب مہمان بھائی نو بیٹھک پارے۔ دا۔ او دا مطلب دا بیٹھک اسے۔ دا بیٹھک ننا۔ دا بیٹھک، دا بیٹھک۔ دا کہ ارے مثلاً نم پارے دا۔ بورچی پانہ۔ او۔ دا خاخری ہے، ننا خاخر لائن۔ اچھا، دا خاخری ہے۔ خاخر لائن تولنہ ریٹ تا ناڑے کہ چلہ کہ نن رہینگنہ۔ بندغ آک رہینگرہ۔ بندغ آک رہینگرہ۔ دا انت اسے دا؟ دا، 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 دا۔ دا، او، داڑے با۔ دا کہ کمرہ ای مثلاً رہینگو کا، کوٹھی نم پارے نا۔ ہاں۔ اچھا، کوٹھی ہے۔ کوٹھی ہو؟ ہاں، دا۔ اچھا، دا پونڈ اسے، دا مست ئنا اسے، دا اوخت ئنا۔ مست ئنا، مست ئنا دا۔ با؟ دا مست ئنا جاگہ۔ دا قوم اسے؟ دا قوم ہندا دے پارہ۔ اچھا، دا مست ئنا زمانہ دا مست ئنا دا، ننا مست ئنا، باوہ پیرہ تا مست ئنا اسے۔ باوہ پیرہ تے خبر اف، خدا نے تا۔ ہاں، ہاں، دیر خان مست ئنا اسے۔ صرف دروازہ اس کرینو دا، بس۔ داسہ تو رہینگ دا، نن دروازہ کرینو تو۔ ہو نا؟ لیکن کوڑ مست ئنا اسے۔ ہاں، مست کوڑ۔ بس۔ دا والا مش اسے مرو، گچ کمبر اسے۔ گچ کمبر دا، دا تو ہم پشتا ہیرہ پک نا۔ ہو نا؟ ہو۔ داڑے بند کتو۔ ہاں۔ نن پان چلہ۔ چلہ، ہو۔ چلہ دا بھلا میل تا جاگہ ہندا بے جم کیرہ۔ ٹھیک۔ ہاں، دا بھلا میل تا جاگہ۔ چنکو چنکو کونڈو انتو؟ او برے چنکو وخت مریک نا، چنکو، چنکو ہاں۔ مریک، چنکو کا۔ ہموڑے شا گرم مریک۔ گرم مریک، یخ انت ہموڑے مریک۔ ہاں۔ ہندا جاگہ۔ یعنی دا میل تا جاگہ اے، اے چنکا خوڑدہ غاتا، دا بورچی خانہ تا، اے جنات رہینگنگ نا جاگہ اے، اے بیٹھک تا۔ جگہ اے، بیٹھک تا۔ ٹھیک، ٹھیک۔ بھاز سادہ زندگی۔